بچاریں پکوڑا پیسرا پٹیں۔ بازار خالی ایں مرچی۔ اے رش تشیں بازار والا۔ اگر ایرکم کایاں چاٹا منی۔ کایاں چاٹ رندا۔ پکوڑا نہ بچتا، پکوڑا۔ آؤ۔ چلو۔ مارا اورا گپتا ما۔ ہمیچو بازیں سمبوسر منی ایر کتگاں تو اے توکا آپ شتا۔ اڑے 12 ہاں۔ اگہ مرچا کٹوتی ہے مکان۔ ہمشا؟ حساب نہ، تو حساب کن۔ ٹکیا۔ او سر رچگی ہے کور، ہاں۔ ہاں، منی والا ہو بڑگیں، اڑے بڑگیں۔ جا کوئے کہ بڑگیں۔ اور تو اور بھی بلے، بلے، تئی کام مکان۔ آؤ۔ یہ آؤ، مغرب ہیں۔ اڑے خیریتیں، برابریں جان۔ ہرچی موسم جتا اور جمبرا۔ پدا آتکئی خطرناکیں کور۔ نصیر آ سائیڈا گٹیں۔ بیا ادا اپیل بکن۔ پولے بگو بندے۔ کسانیں آسن پولے، آسنے۔ آسن پولے ادا بگر۔ آ سائیڈ کسانیں آسن نے، کراچی روڈان سرا بستگا۔ مردم رو برو بیائے۔ گاٹی بدارم و کوڑا بوجا برنتی پولا۔ او نا، ادا اے پہ پولے ببندے، صوبہ بیا پدا گاریں۔ پدا کم بیان ہے نا۔ سنگت اوشتاتگاں، راہ بند ایں۔ اے وجہ، اے جاگہ کسان ایں، ادا کم سے کم آسن پولے بجتیں یار۔ ہمینچو مردم بگوزاں۔ چاچو مست ایں۔ چاچو مست ایں۔ اگر ادا آسن پولے ببند آئینے، ہاں؟ گڑا شما چوکیدار بے، شیشگی ما بوجا ما برنتی۔ شیشگی برنتی، گڑا اشی واسطہ گاٹ لوٹی۔ باید شما کہ تو آپ تم گاٹ بے۔ اے نہ شو تنخواہ لوٹے، مفتی گاٹ بنا۔ واللہ کسانی اوری بھی بازار آ سائیڈ مردم شو نہ بے چیا آنے پولیا اور آر بھی ہمیں وڑا ہے۔ اللہ مکن چشیں ٹیم کسا ایمرجنسی۔ مرچی تچکائیں۔ اے دھیرے دھیرے من گیرے جنان تچاں۔ اے نا۔ بے وادیں، بے وادیں، برو، برو۔ او۔